موتروڑیں خوشحال خلق چونیل محسن الملک گلبرگ اتروڑ موتروڑیں خلق بار نایلا و بار خوشحال سوا زمینداران اسو گیان روزگار زمینداری تھی اوخا جوار بونش دیگر الو شروع کیر دیگر بھی گوپی تیر ٹاپر شروع کیر مو خلق این سیزن ما بار فایده گینا پر خو اسو حالات دوست به دوست خراب وین برش که زمینداری کرا تندات یک روپے وینو الا برشان گزارا واسم باوجود تو با بار خوشحال همیشه خانان زندگی لیا انگریزیاش تنکستین خلق زندگی آن جایزه گی شنی منو اتروٹیں خلق بار خوشحال خو مو خلق همن گوا که پنجاب و بچا تقریبا 10% کڑوا کے بچا 10% زوانان لگاڑوا کے بچا همن کے مو اتروٹیں حالات بار خراب واشه هم بار مچا روڈ بون و هو دوی سی ما بہت کلاو خلق کے بار تکلیف واشا کی خلق وا کے بچن تم تهیلاتانی بچا دوی وخا غلطه واپسی کرای پورے کرا کیا لگاڑوا کے بچن تم تانی ڈول سنگار پورے کرا بار خوشحال قوم همیشه پوزیشن میں برابر گیرا آخر میں یہ خدای ما دعا کرن تو خدای ہمیشه خوشحال ساتھ